تے میں وی چاہنداں جو یار کیتے کئی سیارے، زحل، زہرہ، مریخ، عطارد، زمین، سورج تے چندر تارے بݨا کے آکھاں جو ونڄ میݙا یار، تیݙے کیتے ساری دنیا بݨا ݙتی۔ تے میں وی چاہنداں جو یار کیتے کئی سیارے تے زحل، زہرہ، مریخ، عطارد، زمین، سورج تے چندر تارے بݨا کے آکھاں جو ونڄ میݙا یار، تیݙے کیتے ساری دنیا بݨا ݙتی می۔ تے میں وی چاہنداں جو دلربا دی واللیل زلفاں تے والضحیٰ دے حسین چہرے دی قسماں چا کے میں اوکوں آکھاں جو توں جو دھرتی تے پیر رکھدیں، میݙے ملائکہ درود پڑھدن۔ مہربانی۔ تے میں وی چاہنداں جو یار کیتے کئی سیارے تے زحل، زہرہ، مریخ، عطارد، زمین، سورج تے چندر تارے بݨا کے آکھاں جو ونڄ میݙا یار، تیݙے کیتے ساری دنیا بݨا ݙتی می۔ تے میں وی چاہنداں جو دلربا دی واللیل زلفاں تے والضحیٰ دے حسین چہرے دی قسماں چا کے میں اوکوں آکھاں جو توں جو دھرتی تے پیر رکھدیں، میݙے ملائکہ درود پڑھدن۔ تے میں وی چاہنداں سڄݨ دے حسن و جمال تے ہک کتاب لکھاں تے اوندے اندر اوندی محبت ثواب لکھاں تے اوندا نکھرا شباب لکھاں، اوندا پسینہ گلاب لکھاں تے منکراں کوں عذاب لکھاں۔ کوئی او اخیری۔ تے میں وی چاہنداں سڄݨ دے حسن و جمال تے ہک کتاب لکھاں تے اوندے اندر اوندی محبت ثواب لکھاں تے اوندا نکھرا شباب لکھاں، اوندا پسینہ گلاب لکھاں تے منکراں کوں عذاب لکھاں۔ کوئی او اخیری کتاب لکھاں جو اوندا پڑھݨا ہی ثواب لکھاں۔ کوئی او اخیری کتاب لکھاں جو اوندا پڑھݨا ہی ثواب لکھاں۔ اے میں وی چاہنداں جو یار دا ہک محافظ ہووے تے اوندے ہتھے میں ݙو منہی تیغ ݙے کے آکھاں، جیڑھا ایندے راہ تے دھوڑ سٹے توں اوندا ڳاٹا لہا کے آکھیں، تیکوں نئیں نظرا جو ݙاڈھی ہستی دا یار آئے۔ اے میں وی چاہنداں جو یار دا ہک محافظ ہووے تے اوندے ہتھے میں ݙو منہی تیغ ݙے کے آکھاں، جیڑھا ایندے راہ تے دھوڑ سٹے تے اوندا ڳاٹا لہا کے آکھیں، تیکوں نئیں نظرا جو ݙاڈھی ہستی دا یار آ ڳئے۔ اے میں وی چاہنداں جو یار میݙے دی مٹھیاں ڳالھیں توں کئی نیوٹن تے فیثاغورث قانون قاعدے بݨا کے کھل کھل کے تاڑی مارن۔ اے میں وی چاہنداں سبھے قلندر، گوئٹے، دانتے، ارسطو، ہیگل حیران تھیون جو سارے منطق، نجوم، ریاضی تے فلسفے دے پھٹے ہوئے ورقاں تے کیندی انڳلیں دا نور ݙسدے۔ سڄݨ دی چادر فلک بݨاواں، سڄݨ دی مندری دھنک بݨاواں، میں اوندی زلفاں چوں رات کڈھاں، میں اوندے چہرے کوں ݙینہہ بݨاواں، کݙی اوندی اکھ کوں مینہہ بݨاواں، او اپݨی اکھیں چ میکوں ݙیکھے، میں اپݨے پرداں چ اونکوں ݙیکھاں۔ تے میں وی چاہنداں جو یار میݙے دی مٹھیاں ڳالھیں توں کئی نیوٹن تے فیثاغورث قانون قاعدے بݨا کے کھل کھل کے تاڑی مارن۔ میں وی چاہنداں سبھے قلندر، گوئٹے، دانتے، ارسطو، ہیگل حیران تھیون جو سارے منطق، نجوم، ریاضی تے فلسفے دے پھٹے ہوئے ورقاں تے کیندی انڳلیں دا نور ݙسدے۔ سڄݨ دی چادر فلک بݨاواں، سڄݨ دی مندری دھنک بݨاواں، میں اوندی زلفاں چوں رات کڈھاں، میں اوندے چہرے کوں ݙینہہ بݨاواں، کݙی اوندی اکھ کوں مینہہ بݨاواں، کݙی اوندی اکھ کوں مینہہ بݨاواں، او اپݨی اکھیں چ میکوں ݙیکھے، میں اپݨے پرداں چ اونکوں ݙیکھاں، تے ہک فرشتے کوں پر عطا کر کے آکھاں اونکوں جو توں صرف ایندیاں ڳالھیں ݙسیں تے میں صرف ایندو ݙیہدا ٻیٹھاں، تے باقی دنیا کوں آکھ کوئی کم ایندی سفارش بغیر کونی۔ تے باقی دنیا کوں آکھ کوئی کم ایندی سفارش بغیر کونی۔ اے میں وی چاہنداں جو یار کیتے نویں کوئی دنیا بݨا ݙکھاواں، مگر اوندا یار، اوندا محبوب، اوندا بندہ، اوندا بشر ہئی تے میݙا محبوب، میݙا شہ رگ شریک تھی کے وی آہدے دنیا دے ذرے ذرے اچ پھول میکوں، کول کھڑ کے وی کھل کے آہدے جو ڳول میکوں۔ اوں اپݨے مایہ دار چٹے پٹکے دے ست ولاکاں اچ دہر دے 14 طبق ولھیٹن تے ول کے ویڑھے دی ہر تریمت دے ہتھ تے اپݨا سفید طرہ کڑا ڳلیندے۔ اوں اپݨے مایہ دار چٹے پٹکے دے ست ولاکاں اچ دہر دے 14 طبق ولھیٹن تے ول کے ویڑھے دی ہر تریمت دے ہتھ تے اپݨا سفید طرہ کڑا ڳلیندے۔ او اپݨے ڳل اچ مہنگے چولے تے خوش تاں تھیندا، مگر اونکوں اپݨے رتے توݙے دے وک ونڄݨ دے ہزاراں ارمان کھادی ویندن۔ او جیندی ڳانی دی چھݨ چھݨا چھݨ تے اوندے اندر میراثی نچدا ہئی۔ او جیندی ڳانی دی چھݨ چھݨا چھݨ تے اوندے اندر میراثی نچدا ہئی۔ اوں بکھدے حقے دی بھا اچ سڑدے شریک ݙٹھن تے ݙکھڑے دھوں اچ اݙا ݙتے ہن تے اپݨے ویڑھے اچ ٻدھے ہوئے چھالے دے ہر پہارو دے ہر ڳلاویں اچ اپݨے چھالے ٻدھے ہوئے ݙٹھن۔ مکھے ہوئے کھسے دی سخت کھری اچ کپاہ رکھی ہس تے اپݨی جتی دی نوک تے ہر شریک ݙٹھس تے کھل پیا ہے۔ شہر دے ٻالاں اچ شئے ونڈیندے ہوئے اپݨے بچپن دے ہتھ تے ہک ڳڑ دی روڑی رکھیس تے اپݨے ہاں توں بکھے دی دستار وانگوں لہہ ڳئے۔ او اپݨے ڄمݨ دا ݙکھ کریندے ہوئے ماء دی قبر تے آ کھلوتے تے اپݨی اکھیں چوں آہ وہہ ڳئے۔ اور آخری نظم، لاہور توں ولدیاں گݙیاں دے جݙاں ہارن سݨدے رو پوندے۔ سلامت رہو۔ لاہور توں ولدیاں گݙیاں دے جݙاں ہارن سݨدے رو پوندے، کہیں کوچ دے اڳلے شیشے تے جݙاں بکھر پڑھدے رو پوندے۔ جیڑھا کھل کھل ڈھاندے یاراں وچ، جیڑھا ڳاوݨ ڳاندے یاراں وچ، ادھ رات کوں ماء دے بکسے چوں کوئی فوٹو چیندے رو پوندے۔ اے مل دے مالک کیا ڄاݨن، او لُڳ اچ منجا کیوں پیندے، جݙاں نکڑی بھیݨ دی یاد آوے سو آپ کوں ݙیہدے شیشے وچ۔ کݙی سگریٹ لا کے کونے تے ٻہہ کندھاں نال الیندا ہے، کݙی وا نال جھیڑے لیندا ہے۔ کندھ نال مخاطب تھی آہدے، سݨ ڳل بابا، ناراض تاں نئیں، ونڄ رس کے ستیں قبراں وچ، بھلا پیو کوئی رسدن پتراں توں۔ اچھا سݨ بابا، ہک ڳالھ ݙسائیں، جݙاں وسدے مینہ اچ، مہربانی، سلامت رہو۔ سݨ ڳل بابا، ناراض تاں نئیں، ونڄ رس کے ستیں قبراں وچ، بھلا پیو کوئی رسدن پتراں توں۔ اچھا سݨ بابا، ہک ڳالھ ݙسائیں، جݙاں وسدے مینہ اچ ہک واری میکوں مسجد چھوڑݨ ڳئے ہاوے، تیݙی جیب اچ عینک ترٹ ڳئی ہئی، میں تروڑی ہئی۔ جیڑھی ڳاں دی ڳانی ڳل ڳئی ہئی، او میں چائی ہئی، ونڄ گھنگرو لائے ہم سائیکل کوں۔ نئیں ٻولدا بابا، ݙیکھ اماں توں ڳالھ ݙسا۔ جیڑھے گھر دے لمے نلکے تے میں ٻوٹے لائے ہن، ٹھیک کھڑن؟ جݙاں آیا ہم میݙے چار کبوتر ہوندے ہن، ہݨ ڈھیر ہوسن، ہݨ کتلے ہن؟ ٻیا رونق ٹھیک ہے وستی دی، نیٹ ہݨ وی لڳدے ملکاں دا، سچ شادی تھئی ہے لیلا دی۔ واہ، واہ، واہ۔ یار تاڑی مارو یار، سوہݨی تاڑی مارو۔ واہ، واہ یار، واہ، واہ۔ واہ، واہ۔ نئیں ٻولدا بابا، ݙیکھ اماں توں ڳالھ ݙسا، جیڑھے گھر دے لمے نلکے تے میں ٻوٹے لائے ہن، ٹھیک کھڑن؟ جݙاں آیا ہم میݙے چار کبوتر ہوندے ہن، ہݨ ڈھیر ہوسن، ہݨ کتلے ہن؟ ٻیا رونق ٹھیک ہے وستی دی، نیٹ ہݨ وی لڳدے ملکاں دا، سچ شادی تھئی ہے لیلا دی۔ ہاں نال سراݨا لا کے نیتی ویݨ کریندا سم ویندے۔ میݙا مالک تیݙے ہتھ کمبدے، میݙا مالک تیݙا ہاں لاندھا، توں کن لویندو ݙیدھا میں۔ تیݙی چھیں بھیݨیں دا ویر ہوندوں، تیݙی ٻڈھڑی ڄئی ہک ماء ہوندی، پردیس بݨیندوں پچھدا میں، مزدور رویندوں ݙیدھا میں۔ اور میں موسیٰ ناں پر دل آہدے، کݙی پیراں کوں کوہ طور بݨائیں، کݙی پیراں کوں کوہ طور بݨا، میݙا دل آہدے تیکوں آکھ ݙیواں، مزدور دا یار سݙاویں توں، وت رزق ݙیویں جیکوں چاہویں توں۔ واہ، واہ۔ الکاسب لکھ کے تلیاں تے، ول رازق لکھ کے متھڑے تے، جݙاں محشر ملساں ڳل لڳ کے، مخلوق دے سامݨے آکھساں میں۔ واہ۔ میݙے پٹکے تائیں ہتھ پیندی ہئی، میݙی غیرت نال الیندی ہئی، تیݙی غربت چوک اچ کھڑ کھڑ کے میکوں ماء دیاں ڳالھیں ݙیندی۔ واہ، واہ، واہ یار، واہ۔ واہ، واہ یار، واہ۔ مومن، واہ، واہ یار۔ الکاسب لکھ کے تلیاں تے، ول رازق لکھ کے متھڑے تے، جݙاں محشر ملساں ڳل لڳ کے، مخلوق دے سامݨے آکھساں میں۔ میݙے پٹکے تائیں ہتھ پیندی ہئی، میݙی غیرت نال الیندی ہئی، تیݙی غربت چوک اچ کھڑ کھڑ کے میکوں ماء دیاں ڳالھیں ݙیندی ہئی۔ واہ، واہ۔ ہر بشر کوں 70 ماء کولوں، جے ودھ کے پیار کریندا ہیں، ودھ پیار دے نال ݙسا میکوں۔ اینج ݙیکھ کے جیندی رہ سڳدی، میݙی کنڈ تے چھالے سیمنٹ دے، میݙی ماء ݙیدھی تاں سہہ سڳدی۔ ہک حور دا لالچ مولی توں، میݙے ٻال مشوم کوہیندا رہے، توں شاہ رگ توں نزدیک ہاویں، توں کول کھلو کے ݙیدھا رہیں، میݙا ماتم عرش ہلیندا رہے۔ واہ۔ تہوں ہر مزدور دی بھیݨ کوں میں ہتھ ٻنھ کے عرض ہمیش کیتے، کݙی ڄمدے ویر دی انگلیں کوں ادھ رات کوں جاڳ کے چمے نئیں، ایندے منہ تے بوسے نہ ݙیوے، ایندی روز گھڑولی چاوے نئیں، ہتھ ہوڑ دے ہیلک نہ ہوون، ایندے چہرے جھݨکاں جھلݨیاں ہن، ایندے اندر میڑھیں ساوݨے ہن، ایندے ہتھ ہتھوڑے چاوݨے ہن۔ واہ۔ اور اوں ݙینہہ توں پہلے روٹی کوں جݙاں بھل کے سجدہ کر ٻاہواں، کوئی کافر آکھ کے مار ݙیوے، میݙے ہاں تے پھٹ ہن غیرت دے، میکوں زخم جگر دے دھووݨ ݙے، ٻیا جیکر کجھ نی کر سڳدا، میکوں ہاں نال لڳ کے رووݨ ݙے۔ واہ، واہ یار، واہ، واہ۔ ٻیا جیکر کجھ نی کر سڳدا، میکوں ہاں نال لڳ کے رووݨ ݙے۔ اور آخر تے ہک نظم، ضعیف پیو جیویں آخری لنگ نحیف، قسمت دی ٹیک گھن کے جوان دھی دے بے جان لاشے نوں ڳاہݨے پیندے۔ واہ۔ اڄاں وی میں اوندے آف نمبر تے ایویں میسج کریندا رہنداں، جیویں کوئی ٻال اپݨے موئے ہوئے چڑی دے ٻچے نوں داݨے پیندے۔